زندگی، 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 زندگی۔ چینچو بربادی، چینچو تانائی، نام جند وتی، نام دنیائی۔ زندگی، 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 زندگی۔ کارست۔ گیشتر کسہ کارست ءَ زورنت ءُ رواں، بلے اے المی نہ انت کہ کسہ کارست ودی بکن۔ اے تامر ءَ کارست کسہ ءَ زوریت ءُ رو۔ اصل ءَ منی کارستاں کسہ جوڑ کتہ۔ کارست نہ دنیائی انت۔ کارست گوں وتی جند ءَ مانگیشتہ۔ کارست وتی جند ءِ شوہاز ءَ گار۔ کارستاں وت میتگے شر کتگ ءُ ہمے میتگ ءَ زندگی ءِ کسانیں تک ءُ پہناتے چیر گیتکگ ءُ سر ءَ نشتگ انت۔ ءُ ہمے نندگ ءُ جیڑگ ءِ نام کارست انت۔ بیائے کارستاں ندارہ کنیں۔ سگریٹے بون ادا، گیرج بون بکن، پدا درستیں گاڑی پٹرول ئیگاں۔ پدا انت پہ کاگدے ایر انت، اے سگریٹ ءِ اشکر گڑا سرے بہ کپیت۔ گیرج بون بکن، گاڑی بون بکناں۔ شمے چار کتابی ملنگی گاڑی بہ اوشتاتا۔ ایشی ءَ گاڑی بون بکن، مئے لوگاں بون داں۔ گیبو وڑے بکن، اے مرتی گیرج ءَ بون دنت، ترا بے روزی کن۔ الا وجہ اوشو۔ واجہ تو کجا مردمی ئے؟ پسنی ءِ مردمی ئے، چیا زانا؟ تو پسنی ءِ مردمی ئے، اگاں لندن ءِ مردمی ئے؟ تو انچو نزانے گیرج ءِ توکا اوشتاتگ ئے، سگریٹ ما سگریٹ کتا؟ سگریٹ ءِ کشگ ءَ چی بی ور؟ سگریٹ ءِ کشگ ءَ چی بی؟ اے گیرج ءِ درسیں گاڑی بن بکناں، گڑا ذمہ دار کئے بی؟ اے و سگریٹے منا گون ئے، بمبے و نئے۔ ادا زیادہ ہی مکن، شریں برو، ادا سگریٹ مکش۔ گیبو۔ تو ہمے گوش نا، اکا کوکار چیا کنگ ئے؟ گیبو، او گیبو، اے حساب ءِ کاپی کجیں؟ منا پدا حساب لکھگی ایں، من پدا بیال بیں۔ منا گوں تئی حساب ءِ کاپی ءَ کار نیست، شکور ءَ ایر کتا۔ گڑا شکور ءَ دیم دے۔ شکور ءَ من وت گندگا نہ اوں، فونے بجنے بریں۔ کلندر، ہمے کہ منا کارے بی، ہما چیزے واسطہ ما ترا اودا نہ وائی۔ ما و نزانیں ما چون بکی۔ شکور کار ءِ ٹیم ءَ گار بی۔ ایشی نہ لگی۔ گڑا پیکج بی۔ چی؟ پیکج بی۔ اودا نوائے تہائی ءَ گو ایشی ءَ پیکجی۔ اے و مس کال نہ کرزی۔ بس یک بری من دستا بے۔ چے؟ استاد ہم ادے؟ اے لگت کیا جا منا؟ جنے نہ بوتا۔ ہاں شکور۔ ہاں استاد۔ کجا بوتگے؟ پسیلہ بوتگوں۔ پسیلہ بوتگے، ہاں؟ آؤ۔ حساب کاپی۔ ایرا کارنے۔ بیارے۔ شریں۔ ابا، اے فریج والا مستری دکان کجا ایں؟ واجہ تئی فریج را بدانا؟ جی ہو۔ ہاں، فریج والا مستری۔ اچھا، فریج والا استاد جند بدن۔ استاد میرو؟ او استاد میرو۔ بیا انگو۔ ہاں بھائی۔ اے واجہ فریج مسئلہ ایں۔ او، السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو خیر وشے؟ شکر۔ ہلک پارٹی مردم جوڑ وشاں؟ درو شکر وشاں۔ اللہ وش بکن۔ تو شری سر جوڑے؟ الحمدللہ۔ فریج واجہ چی مسئلہ ایں تئی؟ فریج چالو نبی۔ خیر بی انشاءاللہ۔ ڈی؟ برزینے۔ برزینے۔ چی استاد ریلے مسئلہ بی۔ او، زانگا۔ واجہ سواری منا گونے، ما پیدل ہوں۔ پیدل؟ ما پیدل کہاں گوں؟ گڑا برن۔ باز مردم پچ کن۔ یا کا دور کم ہو گستا ایں۔ گو، در گپا مگو جی ہو۔ اوکے استاد، اوکے۔ تو اش مگو۔ اوکے استاد۔ چماں وتی پچ کن نا، مرد شک کن نشئی ایں نا، انچو میں نام خراب ایں۔ کوئی وارتا۔ ہرچ وقت تو چارے تئی گوما کارے نہ بوگا ایں نا، ڈائریکٹ من اشارہ بدے، شاٹا درا، تی پشتا گون۔ چھٹے تو استاد۔ شما اوشتاتے؟ واجہ راہ بکن گوں۔ بیائے، بیائے۔ ہاں، شر نہ ایں نا۔ جند ضمیر مردم را ملامت کن۔ آؤ نا، بیا باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جلدی بیا نا۔ او ساتھی رے، تیرے بنا بھی کیا جینا۔ واہ استاد، تیرے بنا بھی کیا جینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فریج واجہ ہمیشی؟ آؤ، ہمیشی۔ باریں بٹن را بجن، فریج را لین است نے۔ ہاں۔ لین استاد استیں۔ سٹیبلائزر چیک بکن گوں، پشت بچارے گوں۔ یک منٹے۔ سٹیبلائزر صحیح ایں استاد۔ موسم۔ ہاں استاد۔ ادا بیا، بزو ریلے را چیک کن۔ استاد نام کئے؟ منی نام استاد میرو ایں۔ او ما نورالدین مسکتی چک واجہ۔ منی ہمراہ داد محمد تپری مردے نیستا۔ گندے جو ہستیں سیلاب سالا آؤ۔ یک مردے گندے آپ آپ او۔ کوشکلاتی؟ آؤ، حق توے۔ اے ہمائی برازاتکیں۔ استاد برابر ایں۔ اسٹارٹ بو۔ ابا تئی حق و موز؟ ہرچی اللہ بدن، من نوشیں۔ واجہ 300 روپی بس ایں۔ 500 بکنے واجہ۔ او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او۔ صحب ء سلیمانی چاہ ہستیں، دگہ ہرچی لوٹے بگوشے۔ تو چش کن، تو واجہ تئی کرا ملکی لیمبو بی؟ او چاری۔ اگاں لیمبو بو، لیمبو شربتی من واسطہ بنائیں گو، بلے میٹھائی کمو زیادہ کن۔ ایشی واسطہ من صبح چانچے سلیمانی کاپی بیاروں۔ تکلیف بوگا ہے واجہ۔ مسئلہ نہیں۔ پہلی لوٹاں۔ ہاں استاد۔ 500 روپے مگے۔ 500 گے؟ بس ایں استاد۔ چائے برا رواں ہو۔ شر ایں استاد۔ فریج بند نہ بو۔ بٹن بجن، بجلی شتنا ورا۔ ہمیں تو چکی کن۔ ہاں۔ بٹن لگتا استاد۔ پشت بچار، ویرا چار۔ ہاں۔ استاد فریج سوت۔ سوت؟ او۔ گڑا؟ گڑا چیک کن، آئی کرا تو سی تعارف معارف کتگا نا۔ ویر یا جنگ نہ زانے یار، مرد چلا در فریج سوت۔ گاڑی ءَ مرچی دو ماہ شمئے کرا کپتگ، مرچی یک پیسلہ بکنے، شما گاڑی ءَ بنانے دئے یا اناں؟ منا سیدھا بگوشے، ہر روچ منا راہ سرا مدیے، مرچی منا جوابی بدیے لازم۔ صبر کن، ما پون کنی استادارا۔ ہلو، ہلو۔ ہاں، ما پیداکوں، پیداکوں، پیداکوں۔ اللہ۔ اوہ۔ پون کٹ کو، ایشی ہمے عادت سک خراب ایں۔ من نزانی بس، تو جلدی پون کن۔ کٹ کن، ہرچی کن، برا لوٹائیں۔ برداشت نہ بوگا منا۔ تو گاڑی منا و نہ داتا، تو استاد ءَ را داتا۔ من ترا نہ داتا، تئی گیرج ءَ و داتا نا۔ منی براتی من کارا نہ، تو منا گندگا نہ ئے۔ من ترا گندگا، بلے استاد وتی لوٹائیں۔ پدا پون کنی۔ پون بند ایں۔ ہاں، چون ئے تو، سلامت ئے؟ منا ایشی ریکا دور دا۔ مستری، ترا ریکا دور نہ، ترا موبائل ءَ دور دا۔ سرپدی مردمے، 2 منٹ ءَ سائیکل ءَ بدار، جیک کن، وتی گپ ءَ بجن۔ او، مدام کہ سوار بی شومیں پون کے۔ او، شورو جنمو۔ او۔ من و کارا نہ، تو منا گندگا نہ، چو ارے وڑا کارا ہوں۔ من و یک مردمی ہوں۔ کارا بل، پون کن، دماغ ءَ را مکن، کمال ایں۔ ایشیں استاد جند اتکا، ہرچ گپے جنگے برو بجنے، سوبینی مئی سرا تو نرنڈگا ئے۔ واجہ تو چون ئے، ڈڈے؟ شکر وشیں، برابر ہوں، جوڑ ہوں من۔ اللہ ترا وش بکنا۔ اے واجہ مسئلہ حل کن، واجہ گوشی منی مسئلہ 3 روچ تو کال نہ کن، من شمارا کار نیلی۔ واجہ من چونیا ترا فون کنگا اتوں، ہاں؟ او۔ تو چشکا؟ ہاں۔ شر کہ تو وت اتکے نا؟ او۔ تو منا 5000 کلدار بدے گنا؟ او۔ 2-3 روچ بعد بیا گاڑی بار۔ شر بیگاہ ترا 5000 کلدار دئیں۔ مرد منی گاڑی لازم تیار بی بی۔ بے فکر ببو۔ من روگا ہوں انو۔ شر واجہ۔ شر تو منا بگو 3 روچ کہ مرد گاڑی چون تیار کنے؟ آ نو منی مسئلہ ایں گیبو جان۔ تئی مسئلہ منی سمجھا نہ آیا، تو کٹمبگیں کار کنے۔ برداشت کا۔ گیبو۔ 20 کلدار پشانکی گولی بدے گوں۔ نیست یا بے اسٹوری برو۔ نیستیں۔ واجہ منا بخش۔ تو برو، ہچ مسئلہ ہی نہیں، پرواہ نیستیں۔ منی گوما بلائیں ردی یے بوت۔ واجہ گندگا منی سرا سک زہر پر انت، بلے چشگ و اللہ یے بوتا، من زور واجہ سرا نہ چشتا۔ واجہ منا ببخش۔ تو برو، ہچ مسئلہ ہی نہیں۔ ہچ مسئلہ ہی نہیں، پرواہ نیست۔ واجہ دل و ست گوشگا نہیں۔ واجہ یک گپے زانے، ہدا زانت من تئی سرا زور نہ چشت۔ چشگ اگاں منی دستا بوتیں، ہدا بگی من تئی سرا نہ چشتگا۔ چشگ انسان ءِ دست ءِ چیزے نہ اے۔ ہدا واجہ شتر زان، من تئی سرا پہ زور نہ چشت۔ تو برو، ہچ مسئلہ ہی نہیں۔ منا بازار ءَ سک باز کار ہستیں۔ تو منی وقتا زوال کنگا ئے۔ تو منی وہدا زوال کنگا ئے؟ پدا گوشی برو۔ واجہ انگت منا ماپ نہ کتا۔ گیبو برو واجہ رندا کپ۔ داں ترا ماپ نہ کنت واجہ یل نہ کنے۔ موقع ہمیش انت، واجہ تو ناراض کتا، معافی بلوٹ۔ منا او کلام ءَ جت کہ من ہمے ٹیم ءَ چشت۔ چشگا اوں ٹیم ٹیبل نیست۔ پوکو واجہ سک زہرا پر انت۔ نوں منی دماغ ہچ کارا نہ انت۔ من چے وڑا معافی بلوٹاں؟ بازار مردمے۔ دل گوشی تپا پلگوش بگری۔ آ پیر مرشد مدد بو۔ توڑے میا من نزیکا او شوم۔ ترا ما چنچو رندا سرپد بکناں؟ مشا ہچ مسئلہ ہی نہ بیتا۔ تو انگا منی رندا کپتگے۔ تو انسانے ئے؟ تو کچکے وڑا منی رندا کپتگے؟ واجہ تو منی گپا کمو شری ءَ گوش دار۔ من چی گوشگ لوٹاں؟ او گپ جان، تو چی گوشگ لوٹے بگوش۔ واجہ اصلا گپ اشیں، ہمے ساعت ءَ من چشک ات، من نزانت منی سر کجا نیمگا روگا انت۔ چشک بابا، اللہ ءِ طرفا چی اتکا، ترا اے چیز توکا ہچ گناہ نیستیں، بلے معافی لوٹگ ءِ یک طریقہ یے استیں۔ تو انچو منی رندا کپتئے گوشئے منا تئی وامے پریں۔ اناں واجہ، ترا منی وامے پر نی۔ من بس ہمے گوشگ لوٹاں، من زور تئی سرا نہ چشتا۔ منا معاف کن، منی گپا دلا میار۔ تو انسانے ئے؟ تو کچکے وڑا منی رندا کپتگ ئے۔ مردم مردم ءَ اے وڑ ذلیل کن یار۔ نی بس کن، چد و دیم آپ در کے۔ تو برو، منی رندا مکپ۔ تو نی برو۔ منی ہیالیں گاڑی ویرنگ مسئلہ ایں۔ تو چوکاں برو استاد میرو ءَ زور بہتریں۔ شریں، استاد میرو ءَ زوریں کائیں۔ من گوشیں ما ادا اگاں موجود مہ بیں، دعائیں دست بلے روشتاں۔ چیا؟ مستری نے نا۔ استاد ڈن ءَ سیکلے ہارن دیگا ایں۔ برو باریں حالے بگر۔ باریں چاریں نے۔ استاد رفیق ترا سنگریٹ گون؟ گون نے، ٹھیک ہے، ورا بازار وڑے کنا۔ ہاں، استاد ڈن ءَ مردمے لوٹگا ایں ترا۔ ہاں۔ گاڑی خراب ایں۔ پارٹی گورا شما کہ است ہے، ستی چادریں ہو۔ شپا گورا پارٹی گیندریں بی۔ دیما کہ یار، بیگ بتی سرا ہوا۔ لیٹے سرا زان تو نشتگے؟ بعد واب یار، بے واروں۔ گڑا استاد نام بگر نا۔ گاڑی بارے کو خراب ہے۔ اڑے تیل کٹتا۔ چی بوبا؟ تیل کٹتا۔ پدا ورا چون کنے تو؟ آؤ بنندے، ما ٹیلے مان کنیں کائیں۔ گڑا استاد تو مئے گوں رابطہ ءِ تہا بو نا۔ من ترا پونے جنی پدا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ او، بریں، بریں۔ استاد ساہگے۔ ایشی چش کو دل ءَ پہلی مان نیتے۔ مرچی استاد مردم زانگ نہ باں۔ استاد 3000 ءَ یک کلدارے کم نہ کنے۔ ہاں۔ ہاؤ۔ تو زانے، من چچکے اڈا ہوں۔ ہاؤ۔ ششے اڈا ہوں۔ ہاں، ششے۔ ہاؤ، برابر ہیں۔ گچ بو، ور۔ ہاں، استاد تو موبائل رنگ کنگے۔ ہاں، موبائل رنگ کنگے۔ ہلو۔ ہلو۔ ما واجہ تئی انتظاراں نشتگاں۔ گاڑی سر کن، شما وتی حساب بیائے۔ ہلو، مئے آیگ نبی۔ ہاں؟ ما روگا، شما وتی حساب بیائے۔ ما تو بس کن۔ بزو گپ جن۔ گپ جن استاد، گپ کن، گپ کن، گپ کن۔ من بالکل ہاں، گپ جن، گپ جن۔ ہاں واجہ۔ ہلو۔ ہلو۔ شما وتی حساب بیائے۔ اے وڑ طریقہ ہی ہونے، واجہ تو اتکا ادا مارا کورا دور داتا، وتی حساب بیائے۔ وشے۔ ہلو، ہلو۔ کٹی کو استاد؟ اے ہر طریقے مردم را گراں کن، مجبور کن، بیار ادا کورا را دور دے۔ پدا بگو گاڑی ما روشن کتو وتی حساب بروے۔ اڑے شتگاں؟ قسم ما حیران اشانی کاراں یار۔ او نا چون بکن مردم۔ من گوشیں کہ تئی ہمے عادت ہراب ایں۔ مدام زر ءِ واسطہ تئی نیت بنے۔ من سہ بدے، من سہ بدے۔ بیا بری۔ ما استاد حق ءِ گپ جتا من تئی۔ چی گوشتہ؟ من گوشیں واجہ خدا ہوں ہما نیت چاری، ہما وڑا داں۔ بیا ادا کپتگے ترا کے با؟ ہاں، ما استاد ہمیش ترا سمجھائیں چکے وڑا برو ترا بیا سمجھائیں۔ موسم چو مکن، مکن، پدا وتی دندا استاد ما و دگہ گپے نہ کن، نہ؟ ٹپوس۔ شیطان را کتا تو منی۔ او، بنندو کوچنڈ۔ قسم خدائیں ایشی سک ناجائز کو مئے سرا۔ او۔ وعدہ ادا مردمے۔ ادا من ترا گوشیں ہچ قدر نہیں نا ٹیلنٹ ہے۔ ہاں، سیکلی بیتکیں، ہاں۔ سیکلی، ہاں۔ پادا بریں، حالے گراں۔ دیمے ماتر، دیمے ماتر۔ ہاں استاد میرو، شما ادا؟ آ گپ ءَ یلہ دے، آ لمبائیں قصہ یے۔ تو چشکا ابا کمو مر بازار ءَ ڈراپ کن گوں۔ استاد میرو، ما سائیکل زیریں کتا، یک کسے بریں گوں۔ تو ہمیدا ابا لفٹ بچار گوں آؤ، ٹیلی گاڑی بچار بیار گوں آؤ۔ ما استاد گڑا سک تنیکاں۔ داری بچار آپی پٹو۔ اجازت ہے گڑا۔ جی استاد۔ اردو والا صحیح گوشتا، دوست وہ ہے جو مصیبت میں کام آئے۔ فا! گیبو مرچی شالو بالوے وا۔ آڑے بالو۔ گیبو پل، تو مرچی سک پریشان ئے۔ چی بوتا؟ انچو پریشان مبو۔ ترا بیماری گیت، میدہ ہم گون بی گون۔ آخر من واجہ سرا چشدہ، من باز رندا واجہ کرا معافی لوٹت، بلے منا معافی نہ کت۔ من نزانی من چون معافی بلوٹیں۔ من سک پریشان اوں۔ منی دل گوشی وتا بکش۔ اے گپ ءِ واسطہ تو پریشان ئے؟ واجہ نمبر تئی کرا است ئے؟ واجہ منی کرا نے۔ یک منٹے۔ انوں من یکے ءَ را گوشیں، واجہ نمبر را داں۔ بلے تو واجہ ءِ گونا گپ جن ئے، وش وش ءَ معافی بلوٹ۔ تو من ہمے گپ ءَ بوش، تو آئی سرا چیا چشتہ؟ تو ہم گیبو چونیں کار کن ئے؟ آ نمبر ات، بزو، رنگ روگ ءَ۔ ہلو۔ ہلو، ہلو، واجہ ہلو۔ جی، جی، تئی آواز پیداک ایں۔ تو کئے ہبر ئے واجہ؟ واجہ تو چون ئے؟ جوڑ ئے؟ وش ئے؟ تو شری سرا ڈڈ وش ئے؟ واجہ من شر نہ اوں۔ منی حالت سک خراب ایں۔ منا معاف کن۔ تو کئے ہبر ئے؟ تو منا پیسرا بگوش۔ واجہ ترا یات نہ ایں؟ شکیل ءِ دکان ءِ دپا گندے یکے تئی سرا چشت۔ ترا اڑے چے بلائیں؟ تو زن پدا من سر چشگ لوٹ ئے؟ تو منا تنگ چیا کنگ ئے؟ تو انسانے چی ئے؟ پیسرا تو منی رندا کپتگ ئے، منا سرگ نیشتہ۔ انی تو نی منا پون کنگا ئے۔ ترا منی نمبر اصلا کیا داتا؟ ہر کسا منی نمبر ترا داتا، من یہ شریں دردے کشاں۔ اناں واجہ، من ترا تنگ کنگا نہ اوں۔ من بس ہمے گوشگ لوٹاں، تو منا دل ءُ ستک معاف بکن۔ تو گوشئے من تئی دست ءُ پاداں کپی، باندا گلہ ءَ پشت مہ کپی۔ تو مئے میتگ ءِ مستر ءُ کماش ئے۔ تو منا بوش، من ترا چون معاف بکناں؟ تو نہ منا وابا کلے، نہ منا آراما کلے۔ دو برا تو گندے منا پون کو، من ترا پولیس ءِ دستا داں، شومیں چار کتابی۔ بند کو۔ آ گیبو پل، تو وش گپاتے۔ واجہ چے گو؟ حال کن۔ واجہ سک زہر گپت، گوشی نوں من پولیس ءَ لوٹائینی۔ پولیس ءَ؟ تو واجہ گیشتر ناراض کنائیت۔ نوں واجہ وتی جان ءِ جنگا نیلی۔ من ہر جاگہ بگندی کشی۔ من نزانی من چے گناہ کتا، من آخر آئی سر چشتا۔ چشگ گناہے؟ گیبو پل، دگہ ہم راہ استے واجہ ءِ وشان کنگ ءِ واسطہ۔ من ہرچی کنی واجہ ءِ وشان کنگ ءِ واسطہ۔ تو من ہمے راہ ءَ بگوش، من چی بکناں؟ یک منٹے۔ تو برو واجہ لوگا، ہمودا واجہ گونا گپ کن۔ من مکشی، من نوں ترسی، واجہ معاف کنگ ءِ وڑا نہ ایں۔ انا، ترسگ ءِ کارا مکن۔ واجہ بلوچے، بلوچ لوگ ءِ دپ ءَ اتکگیں مردماں بے کار نہ داریت۔ دل مجن، برو، ما ہمدا نشتگوں تئی ودارا۔ تو بلائیں گناہے کتا، گیبو۔ دنیا ءِ توکا مستریں گناہ دل ءِ آزاری انت، دل ءِ درد دیگ انت۔ تو واجہ دل کدینتا گیبو، دل، دل۔ واجہ بلائیں شومے، ایشی ءَ را کشی۔ تئی منتوار اوں، یکیں تو ئے منی ہیالا دارئے۔ من براتے ہستے وتی سداں نئیں، وتی سورے گماں گاریں۔ کیپو پول براتا یل دے، ما ہستوں نا۔ ما رویں واجہ لوگا۔ برو، تچکی کن۔ چے حال انت تئی؟ منی نام جمیل انت۔ گیشتر مردم منا جمو گوشی۔ تو کئے؟ کجا چہ پیداک ئے؟ اگاں مہمانے و مئے لوگ ساریا مہماناں چہ پر انت۔ حالی ئیں بانو نیست پہ نندگا۔ سے روچی من جانا شتگا ذلیلوں۔ اے گپ من ترا من پمیشکا گوشگا آں کہ باندا پدا تو مگوشے کہ منا و جمیلا حال نہ آتا۔ پدا منی سر بکپے پائدہ نیست۔ گونڈل تو یک منٹے بس کن، منا گپے جنگا بل، من مہمانے نہ اوں۔ ترا بلکیں ہیرات مہراتے گوں۔ بیا شاباش، کجیں ہیرات؟ بیاری بدئے۔ قسمیں ہمائیں مہمان اتکگاں، من دل سیرا نان نہ وارتا۔ شگریں ترا ہیراتے گوں، مرچی من دل سیرا نان وریں۔ منی پت چنچو مہمان آں، روچ یکے کہ، روچ یکے کہ، انچو مہمان۔ تو بس کن، ترا چے بلائیں؟ منا بلائیں مصیبتے ءَ گتا، تئی للک ءِ سرگ بند نہ بی۔ چونیں ترا؟ ترا اگاں مصیبتے ءَ گتا، برو دگہ جاگہے ءَ۔ مئے کرا چوشیں زر نے کہ ما ترا بدیاں۔ اڑے منی چمپلاں ماہ بی سستگاں۔ پتا مگوشی منا زر بدے، گوشی منا زر گون نے۔ ترا کجا داں؟ تو باریں کہ چونیں مردمے ئے او پدا۔ تو اللہ ءِ دوستی ءَ کمو وتی دپ ءَ بند کن۔ منی دل گوشی ترا گٹ ءَ بگر بکش۔ کمو وتی دپ ءَ بند کن اللہ ءِ دوستی ءَ۔ ہو منی گپ ءَ شری ءِ سرا گوش دار۔ شگریں اللہ ءِ کہ تئی دپ بند بو۔ تو برو وتی پتا بگو استاد گیبو اتکا ترا لوٹی۔ او اے ہم بگوشے کہ ہما شبی تئی سرا چشتگی۔ ماپی ءَ لوٹگا اتکا۔ برو بگوشے۔ برو۔ تو منی پت ءِ سرا چشتہ؟ نوں ترا پت مشکل انت معاف بکن۔ ما رئیں باریں۔ در چیا پچ کتا؟ شوم ءِ دمبا کپتا، ہر ٹیم کہ منا معاف کن، منا معاف کن، شما ذلیل کتا۔ بتا شوم منی پت پیداک تپنگے گونی، ترا کشی تو ہمارا جنائیں۔ برو! برو! استاد کجیں؟ استاد ادا نہ۔ کجا شتا؟ کئیت ایں۔ تو اے زراں بزور۔ استاد ءَ بدے، پونشی منی گاڑی لازم تیار بہ بیت۔ اگاں تیار نہ بوت نا، من یا شما۔ بادیں تئی گاڑی تیار بکتیں۔ ترا شاباش ایں۔ تئی جاگہ ءَ دگہ یکے بوتیں، قسم ءَ استاد ءَ را جتگ ات۔ ترا من گپے گوشیں۔ دھمکی بدئے نا، رندا نظارہ بچار تئی کار چون بی۔ استاد ءِ نمبر ءَ بدے۔ منی نمبر ءَ بزور، منا مس کالے بدے۔ نمبر ءَ دیم دے۔ استاد شپا کار کت، تئی گاڑی ءَ تیار کن۔ قسم ءَ سکیں ترسوکے۔ شریں گڑا ما روگا اوں۔ اے برکت شوم ءَ مارا ساریا برباد کتا۔ نوں مارا کوشارینی شوم۔ اے مرد مرچی سک جذباتی ءَ۔ سے روچ ءِ توکا گاڑی کجا شر بی؟ گاڑی شر مہ بیت، مرد جذباتی بی، تیری بجاں۔ تیر آئی ءِ بدلا منا بہ لگیت۔ پیسرا مرد ءَ وتی دماغ گوات داتگاں۔ بیا دا کمو۔ من کاریاں، من کاریاں۔ پیداکوں۔ ہاں۔ تو اے منا بگوش، تو گوش عزیز گاڑی ما 3 روچ توکا تیار کنی۔ تو منا بگوش عزیز گاڑی 3 روچ توکا تو چون شر کنے؟ تو ندی آ روچی مرچو جذباتیا؟ من وتی دوئیں چماں گوں دی، پشکے لیٹے وتاسے لانکا ایتے۔ اے منا یاد ایں گلگل والا تپنگیا۔ تو ہچ سدھا نہ ئے۔ من تئی گوما گپا اوں۔ من تئی گپا گوش دارگا اوں، منی گیبو جان۔ شریں، تئی ہمے یکیں عادت خراب ایں۔ تفنگی دیستا، تو وتی وہم شروع کتا۔ ہاں؟ ترا ڈاکٹر چی گو؟ چی گو منا ڈاکٹر؟ ڈاکٹر گو وہم مکن۔ ترا ہمے وہما بیمار کتا۔ منا وہما بیمار نہ کتا، منا تئی ہمے بدیں پہلاں بیمار کتا۔ تو برو۔ کجا برویں؟ بی پی ءِ گولیاں بور۔ مدام کاراں تو ہراب کنے، پدا منا گوشے برو بی پی ءِ گولیاں بور۔ اے مرد بیت منا کشی وت تچی۔ شر تو 3 روچ توکا اشی گاڑی چون شر کنے؟ گیبو جان، پریشان مبو۔ من، تو، شکور، ہاں؟ شفا کار کننے۔ شفا کار کننے، الحمدللہ، 2 روچ توکا تیار بی۔ دوسا نہ کوٹینے منی بہرا ایکا۔ شریں، گیبو جان۔ السلام علیکم استاد۔ میرو چون ئے تو؟ ڈڈے؟ شکر ایں۔ کماش چونی؟ ڈڈ وش ایں۔ اللہ سلامت بکن۔ تو حال کن بارے؟ آو۔ را گوشی استاد۔ ہاں۔ زی 2 بجے ٹیم 2000 گاڑی والے تئی کرا اتک۔ ادا؟ ہاں۔ انا۔ انا؟ انا۔ ہاں، گڑا۔ چیا زانا؟ ما لوگا اتوں زی 2000 گاڑی والے ہارن دیگا ایں نا۔ ڈنر در اتکوں چارے گوشی پیول پمپ منی گاڑی کم خراب بچارے۔ گڑا من گو تو برو استاد برکتی گیریجا منی ناما بگر بنائیں۔ انا، انا۔ انا، انا۔ چون؟ ادا نیتکا۔ استاد چائے من وارے نیگو۔ جکی نیدی۔ یہ چامان نہیں۔ گڑا بلے من چائے طلب چونیا نہیں۔ ہاں؟ پو توبہ، توبہ، توبہ۔ ترمس چاہا پر ایں، اشی زکی نا۔ اڑے چشیں دوک پمیشکا اور نبی۔ گیرج چیا ستکا؟ ہمے دروگ و پڈائیاں۔ را گوشی استاد۔ ہاں؟ تئی کرا گوٹی پانا بی، منا بدے گوں کاری استے۔ شکور؟ او شکور۔ ہاں استاد۔ دئے گوٹی ہمے دے؟ انا دگہ یکے برتا۔ ہاں، بیچارہ اے ہمسائے گیرج والا برتا۔ وت چارے۔ ادا نہیں۔ مرچی گولی وارتا، ہوشا نہیں۔ ہاں، ایشی نہیں روا۔ ادا کپتا چت۔ من گوشتا زانا ہمسایگاں برتا نا۔ پرواہ نہیں، چیر ترے تو۔ تو گوٹی ءَ پانا ایشی ءَ را دئیگا ئے؟ مئے سجہیں کار کپتگاں۔ پدا پانا ءِ واسطہ ما کجا بتچاں؟ اللہ۔ من 5 منٹ ءِ تہا گوٹی ءَ زوری، اودا نٹی ٹینٹ کئیں، کئیں تئی دست ءَ دیں۔ استاد پانا مدے۔ پانا مدے؟ تو چونیں بے دلیں مستری ئے۔ اڑے استاد یاسین ءِ کرا برو جست کن، 10 10 روچا آئی ءِ پانا منی کرا کپتہ بوتگاں، مرد تو ترکگ بکن۔ گڑا برو استاد یاسین ءِ کرا ترا پانا داں۔ مئے کرا چیا اتکگ ئے؟ استاد یاسین من دی سرا دیستہ۔ بس استاد پانا مدے۔ اڑے من بیزار ایں تئی گوٹی ءَ ابا۔ گوٹی ءَ بزو وتی گٹا بند، جنگی و نہیں۔ میرو۔ گوٹی ءَ تو وتی گٹا بند، بلکہ تو شتر ہو بے۔ او بیا نا۔ میرو۔ بس ابا، بیا تئی بس۔ چیا میرو؟ برو، ما راہ اتکگیں، ما راہ برو۔ ادا تو اوشتاتگے، سرا وتی ہوش کن۔ اے منی کماش ءِ جاگہ ایں ابا۔ تئی کماش ءِ جاگہ ایں، ما ادا کرایہ دیگا آں، ما ادا ہشکا نہ نشتگاں۔ تو بیگاہ بیا۔ بس کن ابا، بس ایں۔ اناں چی؟ بیگاہ بیا ترا دئین نی۔ یکیں گوٹی ءِ واسطہ کابل جنگ ءَ سر گتے۔ تو بابا شر برو بیگاہ۔ ادا۔ توڑے اگاں مستری بوتے، بیا منی قبرا لگت جاں۔ آؤ۔ تو مستری نہ ورے پوڑا۔ تو مرچی وادے مردم نیلے ادا۔ شر ابا، پوڑا شر۔ مارا کشت و ایر کو۔ شے دعا ہے دوا۔ ہاں شکور اتکے؟ آؤ استاد۔ ہاں، میرو ترا گونی وا۔ آؤ۔ ہاں استاد۔ ہاں میرو، چونے؟ شکر اللہ۔ ہاں استاد، حالا بدے باریں۔ منی چاہ توکا کپتا پیشوئی۔ چے نہ کنے؟ پیشوئی کپتا؟ آؤ، ما پیٹی آپ یا پریشان ہوں۔ پو، ایشی شمارا گڑا بزگ کتا وا۔ ہاں؟ شما بزگے گڑا۔ آئی، آئی۔ تو نا کشی بدے گو۔ کشی نی وجہ۔ آؤ۔ استاد گپا گشگی ور نہ کنن نے۔ چونی گپی؟ زرے گپا گشگا نا۔ تو زانا چیچو لوٹے؟ ما 500 کلدار لوٹے۔ پیرو۔ 500 کلدار؟ ما برکت نہ؟ بلے استاد برکت، بلے ایشیں کہ کاروبار تا براتی نیست۔ ٹھیک ہے؟ شر ترا ما 500 کلدار دئیں۔ پو، سا 500؟ اشرا 200 کلدار بس ہیں۔ چی؟ من نہ کشینے۔ تو میری چے کنگا ئے؟ اے نہ، من نہ کشینے۔ تو ایشی گپا گوش مدار۔ او من نبی نو۔ تو ایشی گپا دلگوش مکن۔ برو واجہ 200 وتی کش۔ برو کشی نا۔ من چے لوٹے تا؟ 200 چونی گپ جنگا ایں؟ 200 کس آپی ڈولی نہ کشی۔ ابئی پشوی ڈونڈی مرتا۔ 500 برو پارٹی کر کس گپ نہ جنگو۔ بس من ترا 500 کلدار دئیں تو کشی۔ تو ایشی گپا شکو، تو برو دا چی؟ تو برو آنگو۔ تو برو نٹی ٹین کن، تئی کار نہیں ابا۔ تو کشی؟ جولیں چاہی استاد، ہاں؟ او، سنبھال۔ او، خطرناک ہے۔ بس سنبھال وتارا۔ تو استاد چشکا؟ ہاں۔ تو برو سپت چیزی پٹ بیار۔ ما سپت ما تو چاری تو پتر گبو۔ شریں تو برو۔ 200؟ ہاں، من نہیں جو۔ ہاں اڑے بچا، شما ہرچی پتا رد داتا، زر زرتا اور پریج سوتکا تتکگے چیا شما؟ جی واجہ راست انت، بلے ما بچکیں نا۔ استاد میرو ءَ بگرے زر ہمائی زرتگاں واجہ۔ لوٹائینے کجا ایں؟ ما انو واجہ لوٹائینے۔ تو کجا روے؟ فون کا لوٹائینے؟ ترا روگ نہیں۔ فون بکنے۔ من فون گپت دیما گپ جناں، اگر چی گوشی؟ وا گوشدار چی گوشی؟ چوٹو، او با بیا اے موبائل بدے برنگائیں۔ دے۔ دیمے گو کمبارے۔ ہاں، موسم حالا بدے۔ استاد تو کجا ئے یار، اے مردماں ادا افرا تفری کتا، منا گپتا۔ ہاں۔ آ پرے جگہ پہ نہیں، وجہ نہیں ہو۔ استاد را پدا منا کارے رستا نوکیں۔ تو چشکے وترا جلدی بیار، چیزی ضرورتی ما ہوا۔ مردم پارٹی پیدر ما کائیں بگو استاد 5 منٹ تا اتر رسینی۔ ٹھیک ہے؟ 5 منٹ اتر رسینے؟ ترا گوشگا ما 5 منٹ تا کائیں۔ چی؟ من گوشی تو کٹی کم بیوار ہو نا۔ چی، چی؟ توڑے کٹی کم۔ واجہ 5 منٹ توکا انو ترا رسینی دا۔ شر ٹھیک ہے۔ ہاؤ، منا اجازت ہے۔ تو کجا روے؟ ترا روگ نہیں دا۔ جب تک تی استاد نے ترا روگ نہیں دا۔ دنتان واجہ شر بلی نہیں۔ دنتان شر نہیں بلی کے؟ شر واجہ۔ ہاں؟ استاد میرو چاہ۔ اما وت چاہ را داتا۔ شام پاکی جتے کا۔ انو؟ آؤ۔ تو برو شکور توار کن، برو، برو جلدی۔ کلندر بھی جم پیشیا بری شے بدر چون کو۔ ساری ماترا کی چار رہے؟ ما دانی شے بدر گار کو۔ تئی 5 منٹ خلاص بو، نیم گھنٹہ واسطہ۔ ایشی زر 5 کلدار مان بوتا، بر چون بو۔ نمبر واجہ بندیں۔ نمبر بندیں؟ شمے کار ہمیشیں۔ مخلوق رد شما زر پچ گرے تچے روے چیر بے۔ من واجہ گناہ نہیں۔ اڑے بگر تے بچکا۔ مجا واجہ، مجا، مجا واجہ، ما انو کرنے، خدا بھی واجہ انو کرنے، واجہ، ابو، یہ دست لا۔ میرو، منا استاد کشے۔ ٹپ ٹور چونا؟ ٹپ ٹور استاد یار بل، منا تو پیشے بوا کشت۔ من زانی پیشے سرا کپتا۔ تو استاد وت پتر نا، ما بیواروں یار۔ ما وہ پیشو کشت نہ کو، ما ترا چو کشی۔ منی ہیال ما اے دوئیناں بکشی، چاہ بار بدیں۔ ما وہ آفے جن نہ لوٹیں۔ شکور۔ ہاں استاد۔ او شکور۔ ما پیکیج ہوں۔ تو وتی پیکیج، مزنیں پیکیج، چاہ کپتا میرو۔ بلے استاد۔ جلدی کن بیا، اے تہا میری۔ ایشاں نوں کئے کشی؟ ہاں، رینچونی۔ سنگی گوت بو یار۔ ہاں، گوڑا سوفتگی۔ دے تو چونے؟ اف، سنگ سک درد ءَ بیوار۔ ہاں، جند جلے۔ جندوں یار۔ پیری نہ گوشتا، چاہے تو کا کپے شر یا مچ سرا چہ کپے شر۔ دو دانا ہے ایک بر نا۔ بس برابر بے۔ شکور۔ بلے استاد۔ برو دو دانا ایک، ایک زورو بیاؤ۔ جلدی کنے استاد۔ برابر بے۔ کلام ءَ جت، اے کجام وڑے؟ مرچی پدا شان لوگ ءِ لیٹ روک انت۔ زاہد جان، پل ترا اے واب ءَ نیلاں۔ اے دوئیں براتانی توکا یکے تتی ءُ بیمار نہ بیت۔ بیمار؟ یکے ہم نہ مریت۔ بل اشاں، اے دوئیں برات پدا واب ءَ کاں۔ ہرکس کہ اشاں واب ءَ بگندی۔ زاہد جان، ترا اے واب ءَ نیلاں، تو ہم اشاں کارا میل۔ مرچی یا آہاں یا توئے۔ دل گوشیت پر پر آترے کشی ءَ کہ سرا لگیت۔ جن ءَ سنگی جا؟ یکے پارگ بو۔ اے و سنگی۔ ما زانشی گو سنگی نہیں۔ اڑے من ہمے گوشگ لوٹگا ایں، جن سنگ نہ جاں۔ تئی خیال ءَ گڑا جن بلا کجا؟ اڑے بے عقل، جن پڑو جاں، آکے پڑو۔ بلکہ جنی سنگی، بلے چون بکناں؟ پرے گپ ءَ بلکہ شانی ترس در بیتیں۔ ہاں استاد۔ پادا۔ پادا شکور، ہدایت جنی نیتکا۔ نہ کشی ترا، بیا رواں، پادا۔ من نہ گون ترسی۔ نہ کشی ترا۔ تو سوچ وتی ایئر فون ءَ، منی، منی۔ ساری ءَ مردمے بوتا، جن نوں پیداکے۔ ایشی انت۔ ایشی۔ پڑو جندی کا بچا۔ پڑو جندی، تو حال دا نا؟ من چے زانت کہ جن مئے کرا اوشتاتا، مئے گپاں گوش دارگا ایں۔ جن انچیں شومیں قومے تو بوشتے گندگ نہ بی۔ مئے بلکا گوشتا۔ چے گوشتا زاناں مئے بلکا؟ مئے بلکا گوشتا، مئے پیریں پتا کہ مدام آپے بندگا شتا شپا۔ ہاں؟ ہمو شپ یک جنے گپتگی، بستگی ہمودا۔ تا صبح جن ساہ داتا۔ ہاں؟ ہمو شپ۔ یک شپے آ مئے پیرکا استیں جنانی بادشاہ گپت و بست۔ ہاں؟ سک ذلیل بو، کوارتگی۔ جن ہدا اودا، من تو بئیں، چشیں آئیں ملان کو ہمانی پتا یلہ نہ داتا۔ صحیح؟ ہاں؟ گڑا آخری ءَ جنانی بادشاہ مئے پیرکارا گوشتا کہ من تو بئیں، مئے پت و پیرک تئی کاندان ءَ کار نہ داری۔ آ پشتا۔ ہاں؟ گڑا مئے پیرکا بادشاہ یلہ داتا جنانی۔ مرچی چون من وترا پڑوک جاں؟ ہاں؟ وا سروا وترا دل ترک کتا۔ اے بلاہیں قومے دان دانگے شوم در کیت۔ پیرکاں اوں عقل مان نہ بوتا، جنانی سرا بھروسہ ئی کتا۔ براں شکور مرچی کار نہ بو۔ ما و تہنا نہ نندیوں۔ زرگولی ماتی گنوکی کہ زرگولا من پیر براں۔ زرگل گنوکی یا زرگلی مات؟ منا چہ کارے؟ شادک سیٹھ ہمے دیں۔ حاجی چون ئے تو؟ شکریں، خیر وشیں۔ حاجی چون ئے، جوڑ ئے، وش ئے؟ شریا جوڑ بوتگ شما؟ دگہ خیر وش ئے؟ شکریں اللہ۔ ما ادا چہ گوزگا اتوں۔ ہاؤ۔ من گوں ترا کرایہ دئیں، ترا چاری۔ ہاؤ۔ ہاں ابا۔ وزوی تازہ کی کائیں۔ کجا روئے؟ پسیلہ رویں، ادا رویں، انو کائیں۔ شریں، دور و گور مرو۔ اے نا، انو کائیں۔ انو بیا۔ راہ گوشی ابا۔ ہاں ابا۔ چائے بنائینے۔ شما چاہ و ماہ ورے؟ اے نہ، نہ، ما وارتا۔ چاہ و ماہ یلا دے، جلدی بیا۔ شر، شر۔ جلدی بیا۔ او، او، او۔ چابی سیکل ءِ دپا ایں، من بے حال اوں۔ گیبو۔ انو، انو رویں کاری نے۔ انو کائیں۔ جلدی برو، دز باز ایں۔ ہفتگی بیت گندگ نہ بوتگے۔ من بچک ءَ پانگ اوں، ایشی ءِ علاج ءَ کنگ ءَ اوں۔ گڑا چون انوں؟ اللہ ءِ شکر ایں، باز گہتری اتکا۔ ہاں۔ منی گپانی ہم سرا ایں۔ ماشاءاللہ۔ پنچ وقت نماز ءَ کن۔ ہاں۔ جند شرتر ایں۔ گڑا تی ہستے علاج ءَ گپتگ گوں؟ ہاؤ، شکر ایں اللہ ءِ۔ ہاں۔ شوم کشگا ایں وا۔ آؤ، آؤ، جی آؤ۔ سگریٹ، سگریٹ ایں، دانگے سوپاڑی ہم نہ وا۔ یعنی صفا چٹ؟ الحمدللہ۔ حاجی، او حاجی۔ ہاں؟ ہاں ابا۔ کمو بیا ادا۔ بسم اللہ۔ چی اودا نا؟ چی اودا؟ ہاؤ، توار ایں۔ ہاں؟ اے و کشگ ءَ وا۔ اے شوما وتی دندا پدا شروع کتگاں۔ یا منی مالک، لا الہ، الحمدللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ شکر انت مالک، یا اللہ۔ یا منی مالک، تو منا گنج داتا مالک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ اکبر۔ استاد۔ ہاں۔ ٹیم ءَ بچار گوں۔ تو ٹیم ءَ چون کنے؟ وہد داخل ایں، گڑا من دو رکعت نفل وانیں نا۔ تو شتے پسیلہ اتکے وتی دیما را سیاہ کو؟ مسئلہ ہراب کتگ شما بے بودے۔ ترا شہباز بجنا میرو، تو سرپد نہ بے؟ اڑے مرچی 10 روچ ات سرا ما پانگوں۔ تو وارتگ و وپتگ ئے۔ او، او۔ واب جتا تو۔ او، او۔ بلے من چو سپاہی پیما تئی سرا گاٹ داتا۔ او، او۔ اے پروٹاں بچار، چچو قسمے پروٹاں بچار، چماں پچ کن وتی ٹیلگاں۔ و من وت نہ وارتا ترا داتا کہ تو پہ من چکے بے، شری چکے بے، شری وتی جاگہ روچ پہ روچ خراب بوانے۔ تو گشے پسیلہ روی کائے، دیما سیاہ کی پتا رد دئی۔ منی گپ ءَ سرپد نہ بوگا۔ اے پروٹ والا وام پیرا من تنگاری۔ چنچو روچیں روتکے، روتکے۔ منی وڑیں آجی دروگ بندی کہ بگو ادا نہ۔ گونڈو دیم they بگو ادا نہ۔ اے ہمساگ چہ من بیزاریاں۔ بیا برو بگو آجی ادا نہ۔ تو منی پونزا را برانتا پرچا؟ بس خدا دوستیا، بس۔ سرپد بو منی گپا۔ تو من عذاب کتا نشتگے۔ پتے پہ چکا چون نہ بی کہ تو منا کتا۔ شکری اللہ کہ اے مرد اتکا۔ اے نیکیں مردم کہ منا حال دیگا۔ اے پورے زندگی کہ تو شتو ات، شتو ات کہ من بگند تو نماز روے۔ تئی کار ایشے؟ ما منگا، ما ملامت۔ من گوشیں ابا، منی جندے ساہ تئی پادانی چیرے ہاک نہ۔ ہاو، ہاو۔ من گوشی تو منا دنیا ءِ پروٹاں بدے، دنیا ءِ ورگاں منا بدے۔ ہاو۔ شر مال انسان ءِ، من گوشی دل ایں، منی دل کہ گون نہ ایں گون۔ ہاں؟ حاجی، اے مردمے نبی۔ تو وتی بلائیں سرگا گوں ترا ہچو عقل مان نی، کماشیں مردارا چون حال دیاں؟ ڈائریکٹ صدمہ دیے۔ صدمہ زن ما داتا، تو داتا۔ تو بس کن، ٹپوس۔ بس، بدتمیز۔ حاجی، ما رواں گڑا۔ شر وش با۔ گیبو بریں، اے شر رو بی۔ قسم خدائیں، شیطان انچو ہرابیں۔ بس نوں کمو بسرت رپت جاں، شیطان سک ہرابیں۔ قسم خدائیں، من برباد بوتوں، شومانی آگا گوں۔ برکت، او برکت۔ جی۔ کلام تئی جی ءَ برات۔ پادا۔ ہاں۔ تو اے سیٹ ءَ کرایہ نہ داتگاں۔ زی سجیں روچ ءَ گیرج ءِ سرا پانگ بوتا، مردمانی دیم ءَ منا بے عزتی کتا۔ تو کراچی ءِ واسا نہ داتگاں۔ زر کجا؟ زر ءَ منا دے، من وت بریں ایشی ءِ کرایہ دئیں۔ شما کاری مردم نہ ئے۔ گیبو جان، گیبو، زر منا لانک ءِ کتوا بوتگاں۔ ہاں؟ من شتوں کہ اودا من دئین سیٹا۔ من دست کہ کیسگا برت، ہاں؟ زر گار۔ دروگ بندئے تو۔ من گیرج بگی۔ ادا گیرج ءِ سوگنداں مہ ور، منی دماغاں خراب مکن۔ تئی ہمے شومیں سوگنداں گیرج سوتکا۔ زراں بیار منا بدے، من وت بری مردے زراں دئیں۔ گیبو، من کجا چہ بیارینی؟ منی کرا زر نی۔ ہرچ وڑ کنے زر ترا آرگیاں۔ وام کنے، شام کنے، ہرچی کنے زر ترا آرگیاں۔ دو کلدار کہ من سورے واسا اے کتا، چمی نوں ہمدا سکاں۔ منی پشتا سک سک چی واسطہ کنے؟ من سیدھا مردمے، من ہرچی گوشے دیما بگوش۔ منا سک سک وش نبی۔ من ترا دیما گوشگا اوں گیبو جان، من سک سک نہ کنگا اوں۔ من کجا کرایہ وارتگا؟ من ساری نہ برتا نہ رسینتگا؟ ہاں؟ من انسانے اوں، غلطی بی۔ تو غلط نہ بوتگے، تو غلط نہ کتا۔ تو یک رندے 5000ی نقلی۔ زاہد جان، درون گرم۔ نہ جانا۔ نانے پچ گوں۔ من گپے جا؟ ہاں؟ من ہچ نہ گونا۔ من ہچ نہ گونا۔ بلے نقصان کیا کشے؟ استاد برکت علی چراگا۔ بس کن، نوں تو گیشی کنگا ئے۔ یکے تو زر گار کتگ، دومی تو آسمان سرا زرتا، آڈال۔ من ترا کستریں برات کنگا، تو پدا منا آڈال گوشے؟ تمیز ءِ توکا بو، من تئی برات نہ۔ بس کن، نوں تو گیشی کنگا ئے۔ تو زراں دئے گا اناں؟ من کرا زر نیست، تو بر گولی مولی بچن بور۔ من زانی تو گولی نہ وارتگاں۔ کارچے نئیں، زہمے زہم۔ گولی، گولی شگانا منا مجن تو، اللہ منا کتا من گولی وری۔ اللہ دیما شان مکن تو، بلکہ اللہ ترا گنتر کو۔ کمبرے سبزیں سگار، زہما جن و ناما درہار، اڑے درہار۔ من زاناں کدی گوشتہ ترا برکتا کتا؟ ما اوں نہ گوشتہ کہ ترا برکتا کتا۔ بجن لاپے، دوتائی کش، گیرج تنا تئی بی۔ تنا شے چون بی؟ قتل کیس پانسی بی۔ دوئیں پارک۔ گیبو پول؟ چے اڑے گیبو؟ کارچا چن، کارچا چن۔ ہمشی پادے منا کپتا۔ بجنی لاپے، روتانی کش۔ گیرج تنا تئی بی۔ 60,000 واسطہ براتا براتے دستا کوشاری نے۔ سکی چونی ہے تو۔ انا اڑے، من چارت ای پیما شما وشان نہ بے۔ شمے مہر کہ زرانی چیرا گار انت، ہمیشی پدر کنگے واسطہ من ای کارچ دور دا۔ اے کارچ شمے پادانی چیرا کپتا، شمے سیمی براتا دور داتا۔ برکت، ہمے کارچ کہ پادانی چیرا انت، ہمیشی منی دستا بدے گوں۔ بزو، کارچیں۔ منتوار پل۔ میرو، جی ابا۔ تو بارے بٹن ءَ بچار، اشاں بارے لین ماں، بارے مان نی۔ بٹن ہم یکے نی۔ جنے بارے لیٹ روک بی، بارے پنکھا چالو بی۔ اشی مارا بیزاری کتا۔ خیر بی واجہ، من کارا بل۔ اشی بدار ابا۔ مین سوچ پچیں، بجلیاں بند بکئیں؟ انا واجہ، بجلیاں چیا بند کنے؟ مکنے۔ چیا؟ بجلیاں کہ واجہ تو بند کنے گڑا موسم ءَ بہت استاد پائدہ چی ایں؟ بالکل راست ایں استاد تئی۔ اونے جند مان نی، ایشی بجلی چونگی؟ بابا، اے لین بجلی، اے مسکرائیں چیز نہ آں۔ ما زانیں واجہ، بیا ایشی نٹ پچ کن گوں۔ بلے استاد۔ واجہ بجلی 220 ءَ بوتگاں۔ منی میرو ءَ ویران دپے سرا گڑتگاں، ترک ترک ءَ۔ بلکہ آ ٹیم ءَ لین مان نہ بوتا، لوڈ شیڈنگ بوتا۔ بجلی 220 ءَ بوتگاں، واجہ لین مان نہ بوتا۔ 15، 16 سال جو است منی تجربہ ایں۔ 8 سالیں من اے گونے۔ من چو بسمجھ کہ واجہ اے بجلی جو استیں من پالائینتا۔ لاہو کتا۔ او۔ آ تئی درست راست اَنت، بلے بجلی و آپ و آس لیبی و مسکرائیں چیز نہ اَنت۔ پریشان مبو واجہ۔ اڑے تو چی کنگ ءَ ئے یار؟ تو ٹسٹر کہ نہ گرگ ءَ ئے، من چون بکیں؟ نٹر گندے تو ٹینٹ کنگ ءَ ئے۔ ایشی است ٹسٹر جن نہ گرگ ءَ ئے۔ چل چو پچ کنائے دا تو بچا۔ ہمراہ نہ رستگی ہو۔ او، منی واجہ جسس موسم ءَ را بکن۔ واقعانی۔ واجہ منا یاد نبی۔ 8 سالیں استاد میروا اے کار ءِ توکا پلاس استعمال کتا۔ دنتانی سرا ویراں گڑی۔ ایشی تکا میرو لینا گرو۔ اللہ رحم۔ ایشین گپ دپائیں دنیگا میرو جہلاد بو۔ استاد میرو، استاد میرو۔ برو جلدی ڈاکٹر بزور بیا۔ جلدی بتچ برو۔ ما یارتگ من سستا کپی، من گنتے مصیبتے کپتوں۔ واجہ ڈاکٹر اودا نی، بچکیں اودا نشتا۔ اودا ہرچی ہست بزوری بیارے، روپ بیار۔ واجہ۔ سک بیوار۔ ہاں، چونیں طبیعت نوں؟ پورا سیڑ گتگ۔ الٹی پیداک نوں۔ نوں ترا الٹی نہ دگہ چی کہ؟ من نگو بختاور مین سوچ ءَ بند کئی۔ او واجہ او۔ تو زانے منی بجلی ڈبل کرنٹ سرا ایں؟ ڈبل کرنٹ واجہ تی بجلی بوتگا؟ او۔ تو من کشتا، من اللہ نہ کشتا۔ بنزین 220 من کار نہ کن۔ بجلی گڑا 300 واجہ ٹچ بوتگا۔ او۔ چون استاد، بریں حالاں بدے۔ پورا یار موسم سیڑ ہشکیں بیواروں۔ اڑے سیڑ ہشکیں، ڈاکٹر صاحب بچارے بریں۔ دست چو مشپ یار، ڈاکٹر یہ کسائی ہے۔ کم برداشت کن۔ تو استاد برداشت کن۔ چی یار برداشت بی؟ پورے جبین بونی برداشت بکی۔ منی تو حالت صحیح ہے۔ تو صحیح ہے، بجلی 300 بوتا۔ 300 بوتا؟ منی جاگہ مرچی دگری بوتیں، پر بوتگا۔ شریں واجہ، ایشی من یک گولی نبشتہ کنیں دیاں، اور یہ گولی وارت کمو نارمل بی، ایشی شریں ڈاکٹر پیش بدارے۔ گولی واجہ من مدے، گولی من نہ وریں۔ جاہل مبو تو، ہمیں جاہلی پری حالا سر۔ گولی واجہ او پینے بیوار من۔ تو شر رو بے۔ گولی کہ واجہ درد نہ چی واسطہ بری؟ شریں جاستے مہربانی، واجہ۔ مہربانی۔ موسم۔ جی واجہ۔ اے چٹا بزو۔ بلے۔ گولیاں بگر بدے۔ جی ہو۔ بلے پتا بگو بیگا ڈاکٹر، مزنیں ڈاکٹر بارے آؤ۔ بلے۔ شریں۔ آؤ۔ پادا نو ہمت کن۔ موسم بگری پاد کن۔ پدا استاد، پدا۔ پدا ہمت کن، کوشش کن، پدا۔ ہست، اے سیر نہ بوگائیں۔ سیر نہ بوگائیں؟ بیا۔ بوشتے، منی کمبلا مبرے گوں واجہ۔ بے یار، ایشی چلی کمبلا دمبا کپتا۔ کمبلا برے گوں؟ چوشیں یار ناجبار، بیلی ڈبل کرنٹاں واجہ حال نہ تا۔ لین شما شر کتا، میں کمبلا نو برے گوں نو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے بھائی؟ وشے برابر ہے؟ شکر ہیں، وشے۔ تو استاد برکت توار کنگو؟ تو صحیح نہ ئے، من استاد برکت کمو وش وش نہ آں۔ چیئے واسطہ وش وش نہ ئے؟ گپے جنگ و شر نہ ئے، منی برات ایں، ما انچو ناراض نہ آں۔ گپے جند زاناں چی ایں؟ من مدام ایشی ءَ را گوشتگ کہ گراکاں زبان مدے، تو زبان دئے گڑا اشانی کارا بکن۔ بلے اناں، مردمانی زراں زوری، گاڑیاں تیار نہ کن۔ تو وت شتر زانے، سرپدیں مردمے ئے۔ ادا مرد اتکگ ءَ مئے سرا دنیا نرنڈگے کتگ ءَ۔ انچیں انچیں بلاہیں گپے جتہ، من ترا چی بگوشیں؟ انچیں بلاہیں دھمکی دیاں، سجہیں شپاں من واب نہ کپتگوں۔ من گوشتہ، اللہ تو وت رحم بکن۔ اے گپ و راستے، تو چوکا منی گاڑی ءَ بچار گوں۔ گاڑی ءَ چے کراب ایں؟ گاڑی مسنگ کنگے، مارا سپرے روگی، مارا راہ مدروی نا۔ پیل پمپ بی۔ شکور، او شکور۔ ہاں استاد۔ تو برو واجہ گاڑی ءَ پچ کنگا بو، من پیداکوں۔ جلدی کن، دیر مکن۔ شر ایں، مارا گپے ءَ نیلاں۔ بنند نا۔ گڑا دیر مکن نا۔ ما اڑے دیر نکیں۔ شریں گڑا برو جلدی بیا یار۔ گونڈوانا بس چاری کائیں۔ شریں، شریں۔ تو بنند، بنند۔ آپ ارادی؟ آپ نہ وریں، تو جند بیتیں۔ بس 5 منٹ۔ او ٹھیک ہیں۔ عزت جند نے سلام بچا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سلام۔ ناکو تو جوڑ وشے؟ شکر الحمدللہ۔ اللہ ترا وش بکن۔ ہاں، مرچی تو انگو؟ کماش من را دا چکاں بچار و ناکوا بچار۔ میمو، مات توار کن گوں۔ اما ترا ابا توار ایں۔ آ نیتیں، ترا ہرچ گپے استیں گوما بجنی۔ بچہ زہیرو، او زہیرو۔ ہاں۔ میمو بزور بربانا۔ شریں ابا۔ گوما گپ ءَ بجن۔ من و ناکو درآمدے و نہ۔ من تئی زامات، من تئی چک۔ ما میرو نہ اوں۔ تو میرو ئے؟ گڑا؟ تو در نیا چداں؟ تو درا؟ بشا ناکو۔ من ترا گوشی تو درا چداں۔ منی گپا تو گوش دار۔ بگوش۔ منارا گوں شما شریعت ءَ ہور کتا۔ تو منا ہچ وڑا ادا آگا چہ داشت نہ کنے۔ آؤ۔ تو شریعت ءِ گپا جنے؟ شریعت ءَ تو زانے؟ اناں، تو اے زانے۔ کجا بوتہ تئی شریعت؟ اے تئی چکاں 3 ماہ ادا کپتگاں۔ تو یک کلدار ایشانا داتا، مرچی اتکگے تو شریعت ءِ گپا جنگا ئے۔ تو مزنی داتا۔ سے شپ و سے روچا اے میمو تئی چک پی آئی اے اسپتالا داخل بوتا۔ ما وام کتا، ما شام کتا، ما پنڈتا ہوں۔ پنڈگ تئی کوہنیں عادت ہے۔ تئی چک ءَ را ما علاج کتا۔ مرچی اتکگے تو شریعت ءِ گپا جنے۔ ابلی، تو چک لوٹے نا؟ او۔ تو برو، وتارا شر کن، وتی جانا چہ اے علتا کش۔ او۔ پتا بزور و چار مردم گوما بیا منی لوگ ءِ توکا بر۔ من تئی پتے گوما حساب و داد و کئیں۔ تئی پت تئی ضمانت بدن، بزور برو چکاں۔ تئی آں، من ہچ دست و داوا نی۔ انا، تو گوں منا حساب و داد لوٹے؟ ہاو، بالکل ما حساب و داد لوٹیں۔ ہاں، گڑا تو چیر ترے۔ من چیر تریں؟ چونیا؟ 8 ماہ یکوئی تو بے نظیر زراں گرگا ئے۔ ما سہی نبی۔ اے بے نظیر زر تئی اکاؤنٹ ءَ در آہگا ہاں؟ انا، چلو ٹھیک۔ منی کرا چی در نیاہگا۔ انا، منی ندیگا۔ تو منا بگوش، تو منا اے گپا گوش۔ چکانی شناسی کارڈ کئی ناما ایں؟ تئی ناما ایں۔ منی ناما ایں نا، ما شناسی کارڈ کلوز کئیں۔ تو اے ٹی ایم ءَ بزور، برو بینک ءَ کشے باریں۔ ہاں؟ شریں، کشے؟ تو در نیائے، من پادئے منی ہلا۔ ناکو تو من گپ ءَ تو گوش دار۔ کماشیں مردے، جذباتی مبو۔ پاد میا۔ ما اگاں در کائیں، تئی لوگے نا؟ او منی لوگے۔ ہاں؟ ما عزت سر کائیں، ما عزت سر رویں۔ او؟ درا لوگا چے؟ چے؟ ما تک گونڈو نہ چاری، مرچی ما ہوں در نیائیں۔ تو درو نیائے چو؟ درا من ترا گوشی نا؟ چیز مذاق کنے نا، کو لٹے مذاق مکن۔ درا من ترا گوشی نا؟ مجا نا ترا گوشگا ہوں نا، گونڈو مکن نا۔ در کائے نیائے؟ ترا گوشگا ہوں، مکن نا ترا لٹ۔ درا گر تو۔ مکن مجا نا، ابو۔ درا گر تو۔ گر کنے تو جند پہ موت۔ جہندم بو۔ دگہ پدے پیا تو ہمے شریعت ءِ گپا بجن۔ تو منا وجت نا، ٹھیک ہے۔ اگاں منا خوشحالی ہست ہے، گڑا زانگ بی۔ ما 1 منٹ ءَ تہ مشورہ کئیں، زانگ بہ تو آؤ، لٹ تو بجن منا۔ زانگ بہ تو آؤ۔ محسن۔ ہاں استاد۔ بیا، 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 بیا۔ من گوں من ناکو سک مڑتگ۔ من بگڑی مو، من بگڑی مو۔ ناکو مڑتگ ہاں؟ سک مڑتگ منی گوں من۔ من مڑ گوں۔ چیا؟ سر کوٹو کچہری کپی پسے۔ پکا؟ ہاں۔ من بگڑی مو۔ من لٹاں جست اللہ کامل۔ اللہ سرا یلہ دے۔ استاد برکتیں۔ ہاں میرو، تو ادا چے کنے؟ منا گوں تو گونڈیں کارے است۔ کمو صبر کن، موٹر بند کی کائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ استاد۔ ہاں۔ حالا بدے تو ادا۔ ما ادا چوکیدار ہوں، اے بلڈنگ ءِ۔ او، گڑا گیرے۔ گیرے جا گے بوئے نورنڈگاں کوکاراں منا داری کو۔ اڑے، گے بوئے شر نہ کتا۔ شر نہ کتا تو بری حال کا تو انگو مرچی۔ مرچی یار استاد تو وڑے بکتے، مارا را سگریٹ زر بداتیں گوں۔ منا کجا سگریٹ زر؟ بلے میرو ترا گپے بگوشیں، تئی گوشگ منا و لچ کن۔ چونی ہنر ترا ماشاءاللہ گوں، بلے ترا وتی سد نی، نہ ترا لوگی سد است۔ آ پت بزگا بزگیں، دگرا سوچ۔ ما چہ تو ہوٹلا کہ چائے وری، ما چاری تی نازا کہ چک ہمودا کارائیں۔ ما و دی، منی چماں ارسا پٹ پٹ جا۔ منی دلا گوشت، دفعہ پالا گوشت بگری۔ راست گوشم۔ من نزاناں چیا تو بے سد ئے۔ نوجوانی مردے تو۔ من سمجھگا بس۔ میرو وتارا شر کن۔ آ کہ سلامت ہر کسی گوشی، تو کہ نا سلامت ترا ہر کا گوشی نا۔ تو وتارا شر کن۔ منا نوں زر گون نی۔ تو برو چکے نیمگا، چکا بگر گوتی۔ کسانیں چکے وانگی شتا، برو چکے نیمگا۔ من نزاناں چیا ترا بے سد کتا تو۔ اللہ وا رحم بکن۔ ابا۔ ادا بیا۔ ابا کمو بجل، کمو پیالہ پش کپتہ شودگا۔ زہیرو، تو ادا کارا ئے؟ ما ابا، ہو۔ گڑا تئی مزنیں پت؟ آ بیماریں، ہپتگے بی لوگا کپتہ۔ علاج نہ کتہ؟ ڈاکٹر گوشی مزنیں بیماری ئے، ادا علاج نہ بی۔ تو برو لوگا، تئی مزنیں پتارا من وا علاج کئیں۔ یک روچے منی ماتا گوشت وتی پتارا کہ ترا زہیرے پت با کراچیا۔ بلے مزنیں پتا جواب دا کہ تئی مرد وت بیماریں، منا کجا با؟ زہیرو! ہاں سیٹھ۔ جلدی بیا، ہوٹل ءَ کار کپتگاں۔ ابا من نوں روگا آں۔ اگاں من کمو چہ کارا لیٹ بہ بیں، منا سیٹھ کارا کشی۔ اگاں منا کارا بکشی، گڑا مزنیں پت ءِ علاج نہ بی۔ زندگی، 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 زندگی۔ چینچو بربادی، چینچو تانائی، نام جندے وتی، نام دنیائی۔ زندگی، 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 زندگی۔ تو سرا داتگاں درائیں دنیا ءِ غم۔ تو سرا داتگاں درائیں دنیا ءِ غم۔ ایوکی بے وسی مردمانی ستم۔ ما چہ دورا تماشا کتا وت وتی۔ زندگی، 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 زندگی۔ چینچو بربادی، چینچو تانائی۔ نام جندے وتی، نام دنیائی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، زندگی۔